اندروں پیدا تھئیں، بے عیب بݨ تے آئیں، اونویں پیدا تھئیں جیویں خود چاہندا ہئیں۔ محبوبا، جݙاں رب باقیاں کوں بݨیندا ہا، اپݨی مرضی نال بݨیندا ہا، جݙاں تیکوں بݨیندا ہا، ول تیں کنوں پچھ ڳچھ کریندا ہا، آہدا ہا، محبوبا، تیکوں دھرتی تے پٹھݨے، میں آہداں ایجھا سوہݨا بݨا تے پٹھاں۔ محبوبا، تیݙا چہرہ والضحیٰ دا بݨیساں، واللیل دیاں زلفاں بݨیساں، ما زاغ البصر دیاں اکھیں بݨیساں، سرمہ طغیٰ دا لیساں، طٰہٰ دا تاج پویساں، یاسین دا سہرا پویساں، ہتھ ید اللہ دے بݨیساں، الم نشرح دا سینہ بݨیساں، گھر دلبرا تیں محمد دا مدینہ بݨیساں، تیکوں اختیار ہی ݙیساں، ونڄݨ سیتی اعلان کر ݙیویں، من رآنی فقد رأى الحق۔ او لوگو، جئیں ݙیکھݨا ہووے خدا کوں، آوے مدینے وچ ݙیکھے محمد مصطفیٰ۔ حضور سئیں دے عاشقو، جیڑھے ویلے حضرت حسان مدنی سئیں دی نعت مکیندا ہا، لجپال نبی چادر مزمل دی لہیندا ہا، اونکوں نعت دی ویلھ اچ ݙیندا ہا۔ ول ایویں نبی سئیں ہتھ اٹھیندے ہن، عرض رب کریم کوں سݨیندے ہن، آہدے ہن، اللہم أیدہ بروح القدس۔ اے اللہ، جے تاݨی میݙا حسان میں محمد دیاں نعتاں بݨیندا رہے، جبریل ایندے سینے وچ نور پلٹیندا رہے۔ سبحان اللہ۔ مسلمانو، جئیں حضور سئیں دی نعت پڑھی ہے، لکھی ہے یا سݨی ہے، حضور سئیں اونکوں دعا ݙتی ہے۔ تے ایویں کتھے کہیں کتاب وچ کائنی، جیڑھا عیب کڈھے تے حضور سئیں اونکوں دعائیں ݙیوے نا۔ نہ، نہ، جیڑھا تعریف کریندا ٻیٹھیں، محبوب کوں خوش کریندا ٻیٹھیں۔ میݙے مدنی کریم دے